سلام نخلهم يخن كبرانن كبراتن تختاتلتي تنسى ميديا أفز حالفة مس دكتور حلفهم جزائي زجبرنا يصانحت كم فتحهمو بكومنت سيشن أنبنا يينا دولهم زنقرهم ون لهم بقالهم دما خال أي كفالو عزيو مساتي سفحكم نجر زلوا لعل ربح زلوا زعبائنا نواقع كتكتاتل دما بخبري نعد كم أخا من أساعد جنات حتى اللو سجناتون بعد ما نبي نتأكون تملسنا سايكولوجي كاري إيش جنائنا من نحسن جنا كسر حين نحسن سواتون كنت أقوم لسه ولا تمشي ترفد أي مشي من نلعل سواتون كن لسه خنسي إذا جزء تقامة بخامة يخط هذا بصورة جزينا بها من تنتقل مخات مخلنا ناجزء تقامة كاتوم كراهن ساينسنا أوارد تتنقلنا جزء أنا جزءي بأقوى يزدك دام يترفني 24 ساعات يزلنا 24 ساعات أستقصرنا له تكل شو من ساعتين نسرح استرف خندي ساعات اللوماتيو 16 ساعات اللوماتيو إذا 16 ساعات زيك هرسول لي تيلها حقها هذا تصبر تقرر إنه خم يجر 16 ساعات مودو تدقس كافت شمون ساعات وارك أنا بلا مس عرفت شمون ساعات ون قاليو بفيسبوك قاليو بتيك توك قاليو شاي خسرتنا ولا قاليو سيجارة خسرتنا ولا قاليو سلك بموقع يا كافت شمون تون دعي هذا فحدا فرعنا ويخلط ساعات من تسريحنا مالتينا درا جن شمون ساعات سريحنا ينملمو تعصرت شديش ساعات بزحيو فتعصرت شديش ساعات أبعلها إنفست غيرها مسرح إيو توصل مالتي وزحت يوم صحفتي صحفهم أنا ليتي كان بيرو ساعتنا بيرو ساعات أيوسد تا شمون ساعات نايماجن وانديا كوا كفتا شمون ساعات بلا علي توسد تخوينا دما توسيخي سرح الله مالتي نايماجن واندي مالت أي ساعة شمون تطرح غاد أغلى كاي بلي مالتي ذلك أوسترف سرع ساعة سرح تلو تسترف جزاء فانا مناسي عقار القحني هو فانا مناسي شدشت عمت مريحي الله أخول جزية صرحتني الله مرار حلو ناي بورد صراحة يسرح سلازم بورد زخون أخول جزية لنا مالتي سمين مايكرو فاينانسون سلست عمت أول بورد خوينه حزي بومبر بورد خوينه مرحز الله مالتي نعون كابزن عساس شدشت قني سيبه مالتي أي رايا يونيفرسيتي أول بورد الله نعون كابزن عساس شدشت قني سيبه دميرها تملي خاينس 6 ساعات يملا أنا ما علتمت 6 ساعات هنا تحت 6 ساعات ينزل سلازي تدما مير انتهي من عين 6 ساعات نولو معلو بحريو 10 اللي تعرفوا الحكي 10 تدق صل 6 ساعات بزح كوي او عرات ودي خا ويفراش ودي خاص ناي سونتها عصمتي او تعصيفهمس يخولوا ولو خولو ما يتخلي سلازي موزحتي سا يرسي لي زامن انا اي صارح نمبر قلنا يرس بقى عرات ون لا تقلابط جزيه زحلف لي زامن مالتي سلازي كسا حزي جزينا ويدما غلاف غزا قدم متاونا انا مدقس قدم متاونا نحلفو جزيه يزبزح يزبل سلازي تن ساعات شنشينخا زي اسرح انت اللي كتدقسم زرزرو دنك دقس بون الله كدقس الله بونو سو 4 ساعات تزدقسي زحي زمرص 6 ساعات تزدقسي زمرص مخنياتو زي دقس خاص راح صرح يتخلي مات دقاسون مغوس لزخونه مات ايتدقس مالته يكون زلو ስለዚህ እና ደቀስ ሀገን እሁል ስራህ እሁል ሰዓት አሎ ክብልለ ናይ ግዜ ዝሰርሖ ስራሕ ንሕዘይ ዝሰርሖ ስራሕ እንድትወዲኒ ብጣዕሚ ይጭነቅ ስራሕ ወደን ይብል ካታ ስራሕ ሓንቲ ስራሕ መሊስካ ስለልትሪያ ትጽብቅሎ ትረብሕ ዲያ بعيني ساينس تريخا بعيني عقبت تريخا بعين تثبيت تريخا بتفلالي منجرتا سلل تريو ناقدن جزيه يدلي كايو كبل يدل مالتي قال جزء معقني هيوتن صراحه ندق سباتن نغراتن يليلا معقني هيوتنا جزء معقني صراحنا جزء
ስለዚህ معكن سرحنا معكن هيوتنا جزا انت خوينو كنبر زغبنا بجزاي مالتي جزانا باغبا كنت قملنا مالتي جزا كنت قملنا مالتي نابنت جزا انت حزيله دموز يلن نابنت ولاتو كندي ورحي كندي ساعه سريحه خطبال جزا انت حزيله نابنت عدمنا يفلطن ود 4 عدميه ود 10 عدميه برزديك تخاي تخبرن مالتي هندي مخاني تفلطون مالتي ስለዚህ ገዘ معكن ህይወትና معكن ህይወትና እንድሕር ኮይኑ ገዘ ክንከባኸቦ ይዝግባ ብጣዕሚ ክንከባኸቦ ሓለዋ ክንገብሮ ኢሉ ይዝግባ ማለት እዩ ገዘ معكن ህይወትና ስራሕትና እንድሕር ኮይኑ ሸንሽና ክንፈልጦ ይዝግባ ማለት እዩ ስለዚህ ገዘ ኩሉ ነገርና እዩ ማለት ስለዚህ ካብ ገዘ ኩሉ ነገር በገዘ እዩ ተፈጢሩ ኢለ አመናና ትክክል ወንሱ እዩ ካብ ገዘ ወፃእ ዝተፈጠረ ፍጥረት የለይ كندز عمت غيرو عالم خاب تفطر كندز خوينو كندز غزي وسيدلو فطاري عالم تفطر تلو كمجمرا معلتي كسع شابعي معلتي نولو زلنا ነገር بمولو كاب غزي وصاي تفطر ነገር የለ ማለት ስለዚህ غزي አብ غزي ትኩረት ገይሩ ዘይሰርሕ ሰብ غزي ይብሉን ማለት እዩ غزي ዘይብሉ ሰብ ድማ ስራሕ ይብሉን ማለት እዩ ስለዚህ ንሕድሕድ 43 ዓመት ገይረ ኣለኹ ዕድሜ ኣነ ኣብዘን 43 ዓመት እዚኣ ታይታይ ሰሪሕ ኢልኻ ተሓስብ ከለኻ ምስ 43 ብዙሕ ዓመት ወረድ ራሕሲ 43 ዝረውሖ ክንደይ ብ12 ወርሒ ዝረውሖ ብመዓልታት ብሰዓታት በወርሒ እዚኣቶም ክትባዝሑ ተለኻ ክንደይ ደቂቃታት ክንደይ ሰከንድ ክንደይ ማይክሮ ሰከንድ በልዕያ ዘለኹ ዛ ምድሪ ማለት እዩ እዛ ምድሪ ዘለኹ ሶ ግዘ ኩሉ ነገር በግዘ ተፈጢሩ ክንብሎ ተኮይና ግዘ ከለወና ኣለዎ ግዘ ዘለዎ ስራሕ ይሰርሕ ግዘ ዘይብሉ ድማ ስራሕ ይሰርሕ ማለት ብጣዕሚ ግዘ የበለይን ኣነ ክብሉ ይሰምዕ የሰባት بحق زن 24 ساعات بدقيقات بسكنات ترابيحنس تتمنزيرن ستريان دي طعم غزي يبلين بحق غزي يبلين كبحال كله كل ነገር አማሊ الخيل خات حسب ዘለኻ ማለት እዩ ካለ ኩሉ ዓይነት ምንቅስቃስ ህይወታውያን ነገራትን በጊዜ ይሉሰን ኩሉ ዓይነት ምንቅስቃሳት ህይወታውያን even ሁሉም ነገራት ባዕሎም ህይወት ዘይብሉም ነገራት በጊዜ ይዙሰን እምኒ ግዘ ኣሎ ባዕሉ ጠንካራ እምኒ ዝሆነሉ ለስላሳ እምኒ ዝሆነሉ ዘአርገሉ ማለት እዩ ህይወት ዘለዎም ነገራት እውን ዝውለድሉ ግዘ ኣለዎም ዘዓብየሉ ግዘ ኣለዎም ዘአርገሉ ግዘ ኣለዎም ዝሞቱሉ ግዘ እውን ኣለዎም ዝብስብስሉ ግዘ እውን ኣለዎም ማለት እዩ ስለዚህ ዘን ግዘ እዚኣ ተሓንቲ ግዘ ተሓለፍተ ካሊተ ግዘ ተሓሊፋ ያው ናይ ውልደት ግዘ መቸም ናብ ዕብየት ግዘ ይحلف ናይ ዕብየት ግዘ ድማ ዘሊልኻ ናብ እርጋን ግዘ ትحلف ሶ እዝታት ነናይ ዋዕሉ ግዘ ኣለዎ ህይወታውን ገረ በግዘ የምዝውሰኑ ስለዚህ በግዘ ይዝውሰን ተኮይኑ አፈጣጥራና ግዘ በአግባቡ ክንጥቀመለና ማለት እዩ ካለ ንሁሉ ፍጻመን ህይወትን ግዘ ኣለዎ የዘብ ንሁሉ ግዘ ኣለዎ ግዘ ዘይብሉ ነገር የለን ግዘ ዘይብሉ ነገር የለን ግዘ ዘይብሉ ነገር የለን ክብል ተኮይና ንሁሉ ግዘ ኣለዎ ክንብል ተኮይና ንስራሕ ግዘ ኣለዎ ንዕረፍት ግዘ ኣለዎ ማለት እዩ ንታሕጓስ ግዘ ኣለዎ ንሓዘን ግዘ ኣለዎ ማለት እዩ ሰው ሁሉ ግዜ ታገረለና እንድሕር ንሓዘን ግዘ ኣለዎ ኮይኑ ግዜኻ ንዓኣ ክትምድብ ከም ዘለካ ይዝነግረካ ዘሎ ንታሕጓስ ግዘ እንድሕር ሃልይዎ ኮይኑ ንታሕጓስ ተባሂሉ ዝቅመጥ ግዘ ኣለዎ ማለት እዩ ግዘ ንውልደት ግዘ ኣለዎ ንዕብየት ግዘ ኣለዎ ንእርጋን ግዘ ኣለዎ ንሞት ግዘ ኣለዎ ንድሕር ሞት ግዘ ኣለዎ ንብል ተኮይና ስለዚህ ግዘ በተፈጥሮ ተሽንሽን እዩ ማለት እዩ ግዘ በተፈጥሮ ሽንሽን እዩ ማለት እዩ ግዘ በተፈጥሮ ታይ ሰዓት ታይ ክትሰርሕ ከም ትኽእል ሽንሽን እዩ ማለት እዩ ሶ ለሁሉ ግዜ ኣለዎ ንግሆ ኢልና ንጽውዖ ግዘ ኣለዎ ስለዚህ ኣብ ንግሆ ዝስራሕ ስራሕ ኣሎ ማለት እዩ ቀትሪ ኢልና ንጽውዖ ግዘ ኣሎ ኣብ ቀትሪ ዝስራሕ ስራሕ ኣሎ ማለት እዩ ድሕር ሰዓት ናይ ዋዕሉ ግዘ ኣሎ ኣጋምሽት ናይ ዋዕሉ ግዘ ኣሎ ለይቲ ናይ ዋዕሉ ግዘ ኣሎ ማለት እዩ ሶ ግዘ በተፈጥሮ ሽንሽን ስለዝኾነ እዚ ናይ ተፈጥራዊ በተፈጥሮ ዝተሸንሸነ ግዘ ምጥቃም ይዘድልና ማለት እዩ ለሁሉ ነገር ማለት እዩ ምክንያቱ ለሁሉ ግዜ ኣለዎ እዩ ኣነ ቦይ ኣመነ
كل جزء الله ويو جزء هكى حلفك قدمها نايم على جزء متقامل يزحس أستوها كجزء مالتي بتعمي حيال تخون له جزء اللي أفتي حيال تخون له جزء خدتكم أزجبك خسر حزجبك مسرحي دكما تخون له جزء اللي سلطان ختحز كلها سلطان بمحازها تصرحهم مسرحتي ندحسر كتصرحوا يزجبك حد معلتي سلطان خاطسنيها وسوم صقم قبالي جزء لا يوعد جزء لا يخلي جزء نعخاز تمدب جزء له نص متقامي أو لا يخلي جزء أعتقاد لا يخلو تجزء مش ما يدلن سلذي جزء بصح سبات كابزنا ورم مشوت كلكو بتعمي تقومي كابزنا ورم سلطان كلكو بتعمي تقومي جزء زي مرد إليه يتوسد أنا مالي أنا أقول جزء expiry date اللوي تعينا دوله بحلاف ساعة اللوي حلاف ساعة اللوي أنا ساعة يحلفوا اللوي نسخاون لك كمالتنا نخلو جزء اللوي جزء نخلو بما عرى استوهاو زي تكا هفتز عالمي إلى أمن زي تكا هفتز عالمي كافتهم زي الدقاقمون زي تكون هفتي إليه زوسد تماري زنبرت معلتي لو ما يترقبان تمالي زنبرت دقيقة كاليت دقيقة يعني لو معلتنبر كاليت ساعاتي يعني لو معلتنبر نسا يكونت تانا تمالي يكونت لمعلتي علوتو لنا إذا علت زي صباح خوينا خنري أكلنا ويقص على ورحي لما علت بحتي نقوله تخوينا بحتي يكاتي زلا إذا نايتر بحتي كونت بس يكونت نايكاتي كلت شحن 18 بحتيا ناي مقابيتون هم مالتي سلازي زي دقم هافتي زلنا مالتي زي دقم دما تاخذ غورز غبكا اصبيخا خطقمول زغبكا اي دقمنا ካለ ጊዜ ዘይትረኽቦ ተኮይንኻ ንሱ ኢኻ ክትጥቀም ዝግበአካ ማለት እዩ ናይ ሎሚ ግዜ ናተ እዩ ኣነ ክትጥቀመሉ ዘለኒ ናይ ጽባሕ ግዜ ግን ናይ ካልኦት ክትጥቀመሉ እዩ ዘለዎና ንሱ እዩ ኣብ እዋንና ኣብ ገዛና ክንጥቀመሉ ኣለና ዘይትካእ ዘይደጋገም ሃፍቲ ኣለና ኢለ ዝኣምነሉ ኣነ ማለት እዩ ስለዚህ ግዜ መጀመርታን መወዳእታን ዘለዎ እዩ መጀመርታን መወዳእታን ዘለዎ ተኮይኑ ዝናብነት ግዜ መወዳእታ ይብሉ ክንብል ተኮይና ኣየና ግዜ እዩ ክነውግዕ ዝኽእል ማለት መን ግዜ ዝመጽ ዘሎ ግዜ دی ወይስ ዝሓልፍ ዘሎ ግዜ ስለዚህ መጀመርታ ኣሎ ንኣብነት ንጉ ይጅምር ምሸት ድማ ይውድ ሓደ ዓመተ ምህረት ይጅምር ይውድ ካሊ ይመጽእ ማለት ስለዚህ ባዕሉ በተፈጥሮ ግዜ ተሸንሸነ ስለዝኾነ በግዘና ንጀምር በግዘና ንስራሕ በግዘና ድማ ታንገብር ክንውድ ክንፍጽም ይገባል ማለት ተዘይ ኮይኑ በግዘና ዘይጀመርና የስራሕ ክንፍጽም አይንኸል ግዜ ሓሊፉ ነገራት ግዜ ተሓሊፉዎም ድማ ናይ ምዕዋት ዓቕሞም ብጣዕሚ ትሑት እዩ መሊስኻ ተዓጻጺፍካ ክትሰርሖም ትኾን ትኽእል ኢኻ ከተካሓሕሶ ትኾን ትኽእል ኢኻ ግዜን ዝሓለፎ ነገር ግን ነቲ ከተካሓሕስ ዘውፃእካዮ ጉልበት ክትመን ይግባእ ኣብኡ እውን ወሲኻ ተጥፍኦ ግዜ ብዙሕ እዩ ማለት እዩ ስለዚህ ግዜ መጀመርታን መወዳእታን ስለ ዘለዎ ብግዜና ንስራሕ ዝብል ሓሳብ ይደልን ማለት እዩ ካልእ ግዜ ዕድመ ደቂ ሰባትን ነገራትን እዩ ግዜ ዕድመ ደቂ ሰባት እዩ ስለዚህ ዕድመ ደቂ ሰባት ተኮይኑ ዕድመ ነገራት ተኮይኑ ኣብ ዕድመና ክንሰርሖም ዝግበአና ስራሕቲ ምስራሕ ኣለና ማለት እዩ ተዘይ ኮይኑ ብግምት ዕድመና ክንቆፅር ይብልናን ማለት እዩ 50 ዓመት ተቀሚጥካ ማለት 50 ዓመት ብግምት ነቢርካ ማለት እዩ ወይ ድማ ናይዛ ምድሪ ሪሶርስ ናይ ቤተሰብካ ሃፍቲ ናይዛ ናይ ህዝብ ሃፍቲ ሱኻ ናበላዕካ ብግምት ተቀመጥካ በኪሳራ ነይርካ ማለት እዩ ስለዚህ ግዜ ዕድመ ደቂ ሰባት እንድሕር ኮይኑ ኣብቲ ዕድመ ደቂ ሰባት ታይታይ ተሰሪሕዎ ኣብቲ ግዜ እሱ ታይታይ ተሰሪሕዎ ተባሂሉ ክሕሰብ ዝግብኦ እዩ ስለዚህ ኩሉ ነገር ኣብቲ ዝተወሃበና ዕድመን ግዜን ንፈጽሞ ኢና ንብል ዘለና ማለት እዩ እዋኑ ዝሓለፈ ኩሉ ኣጓሚ እዩ እዋኑ ዝሓለፈ ኩሉ ኣጓሚ እዩ
ምኡጋም ንፈልጥ ኢና እንቋቆሖ አጉም ተሎ ማለት ስለዚህ አጓሚ ማለት ድማ ህይወት የብሉን ማለት ትርጉም የብሉን ማለት አይጠቅምን ማለት ምስት ግዘ አይገጥምን ማለት ስለዚህ ሁላትና ግዘና ከይሐልፈና ከይንኡጉም ክንኡጉም ከለና ድማ ተጠቀምትና ታኹልናዮ ማለት እንቋቆሖ እንድሕር አጉማ በዓይንኻ ሪኢኻ ምዚ ከቸገርኻ ረጋጊጽኻ ትድብሪያ ሓቂ ትድብሪያ ለካ ከምቲ ጨው እንድሕር ጨው ኮይኑ ዘይጥዕም ኮይኑ ስታይ ትገብሮ ዋዚ ማ እምኒ ዳኾነ ኢልኻ ትድብሪዮ ማለት ስለዚህ ግዜና ከይሐልፈና ኣብ ግዜና ዘድልየና ነገር ኩሉ ክንሰርሕ ኣለና ማለት ተዘይ ኮይኑ ናይ ጽባሕ ወለዶ ኣይትገጥምን ኢሉ ወይ ድማ አጉምኻ ኢሉ ድብሬና ማለት ያ ወላዱ ቤተሰቡ ክድብሪ ማለት ግን አይሆን ነቲ ግዜ አይንምጥንን ማለት ነቲ ግዜ አይንምጥንን ማለት ብዙሕቲ ግዜ ኣብ ዘይማዕበል ዓደታት ዘጋጥም ቲ ግዜ ይኸይድ ይንህር ናዘመነ ይኸድ ትሰብ ትውዘሎ መራርሓ ትውዘሎ መንሰይ ትውዘሎ ተማሂረ ዝብል ድማ ምስ ግዜ ካብቲ ግዜ ሓሊፉ ወይ አጉሙ እዩ ዘንታይ ይኸውን ነቃ ትግዜ በዓሉ ናባና ናዓኑ ማለት ከማና አጉም ምስ አጎምቲ ሓቢርና ንስራሕ ትብሎ ማለት ግጠም ይገጥም ይባአስ ማለትና ንሱ እዩ ግዜና ከይሐልፈና ክንሰርሖ ለለና ኢለ ይዛምና ግዜና ከይሐልፈና ሆም ድማ ግዜ ዕድመ ደቂ ሰባት ይኽኑሎ ተኾንና ብኡልከ ንዕድመ ደቂ ሰባት ዝፈታተን ድማ ኣለዩ ንዕድመ ደቂ ሰባት ንግዜና ዝፈታተን ተልዩ ሞተሎ ካልአሎ ምንም ከይሰራሕና ክንዋርፂና ማለት እዩ ሓደስ እዩ ካልእ ግዜ ኩሉ ሻዕ ሓድሽ እዩ ግዜ ኩሉ ሻዕ ሓድሽ ኩሉ ሻዕ ሓድሽ ማለት ናይ ትማል ግዜ ለማዓልቲ ዝመጽ ሓድሽ እዩ ትማል ኣይነበረን ግዜ ኩሉ ሻዕ ሓድሽ እዩ ማለት እንታይ ማለት እዩ ኩሉ ግዜ ሓድሽ ነገር ክንሰርሕ ኣለና ማለት እዩ ለማዓልቲ ሓድሽ ግዜ ተረኪብና ናይ ትማል ስራሕ ክንደግም ተኾይና እቲ ሓድሽ ግዜ ንሕናን ኣይተመጣጠነን ማለት እዩ አይገጥምን ማለት ያው አጓሚ ዘአጎመን ሓድሽን ክገጥም ይኽአለት ማለት እዩ ግዜ ሁሉ ግዜ ሓድሽ ይኮን ተኮይን ሁሉ ግዜ እንሰርሖ ስራሕ በበማዓልቱ ሓድሽ ነገር እናወሰኽና ክንኸይደለና ማለት ያው ህይወትና ማለት ምክንያቱ ህይወትና ሙሉእ ክሳዕ ዘይኾነ ክንምልኦ እዩ ዝግበአና ማለት በብዋን ሓድሽ ክንገብር እዩ ዘለናና ብዙሕ ግዜ ግዜ ዘይቋርጽ ተጓዓዛዩ ክንብሎ ከለና ንሕና እውን ዘይነቋርጽ ተጓዓዝቲ ክንኸውን ኣለና ማለት በብእዋኑ ዘይነቋርጽ ተጓዓዝቲ ሓድሽ ስራሕትና ስራሕና ክንኸይድ ኣለና ገዛና ንባዕልና ንህይወትና ብዙሕ ነገር ይዘድልየና ብዙሕ ነገርና ክንሰርሕ ዝግበአና ንገዛና ብዙሕ ነገር ይዘድልያ በብእዋኑ ንሱ ክንብለልና ንኽእል ማለት ስለዚ ሽሮ እኳ ሽሮ ትማሊ ዝነበረ ሽሮ ናይ ልማዓልቲ ሽሮ ካብ ናይ ትማሊ ፍሊን ተዘይላ ሓዳሽ ይኾነት ናይ ትማሊ ሽሮ እያ ስለዚ ናይ ትማሊ ሽሮ ስለ ዝኾነት ኣይጥዕመከን ግን ባዕላ ሽሮ ኮይና ናይ ልማዓልቲ ሽሮ ተዝኸውን ግን ንክዕ ምስ ግዜ ስለ ትኸይድ ትጥዕመካ ማለት ትምቺ ማለት እዩ ስለዚ ናይ ትማሊ ናብራ ልማዓልቲ ክንደግሞ ተኾይና ምስ ግዜ ይኸድን ማለት እዩ በብእዋኑ ንሱ ኢና ክንብል ንኽእል ማለት እዩ ስለዚ ንህይወትና በብግዚኡ ሓድሽ ዝሕጉሰና ነገር ክንሰርሕ ይግባእ በብግዚኡ ንህይወትና ሓድሽ ዝሕጉሰና ነገር ክንሰርሕ ይግባእ ኣብዚ እዩ ትግሃት ክመጽእ ንኽእል ማለት ኣብና ትማልን ናይ ሎምን ህይወት ጥራሕ ንነብር ተኾይና ግን ፀገም ይፈጥር ማለት እዩ ስለዚ ሕሉፍና ነመስግኖ ጽባሕና ድማ ብኽብር ንቀበሉ ሕሉፍና ሕማቕ እውን ተኾይኑ ነመስግኖ ክመስገን ዝግብኦ ኣካል ህይወትና ስለ ዝኾነ ማለት እዩ ኣካል ህይወትና ስለ ዝኾነ ሕሉፍና ክነመስግኖ ይዝግባእ ይቐኒየልና ክንብሎ ይዝግባእ ይቐኒየልና ትማሊ ክንብሎ ይግባእ يغنيلنا عمي خنولن جبا لنا يغنيلنا عمي صبوق تمرتي بمكرام هير خانيخ يغنيلنا عمي صبوق تمرتي بخانيخ بعواتات مزجي بخانيخ نزلومي كمص ننومي هيوتي قرصو خوين خانيخ صباح دما بخبري እሺ ይልካ ሃንጎፋ ይልካ ክትقبሎ ይግባእ ማለት እዩ እዚ ናይ ግዜ ክብር ተሊካ ጥራይ ንግዜ ክብር ዘለዎ ሰብ ጽባሕ ብኽብሪ ይقبሎ ማለት እዩ ንግዜ ክብር ዘይብሉ ግን ብግምት ይقبሎ ማለት እዩ ብድንገት ድማ ይርክቦ ጋሻ ውሕጅ ሆኖ ማለት እዩ ስለዚህ ጋሻ ውሕጅ ይሆነሎ ማለትና ጽባሕና አይንፈታተን ነው ሃሊያና ብዙሕ ግዜ ጽባሕና ንፈታተን አይና ጽባሕና ኩሉ ግዜ ጽቡቅ ዕድል ሒዙ ይመጽእ ጽባሕና ኩሉ ግዜ ንዓና ዝጠቅም ሒዙ ይመጽእ
صباحنا كل جزء ولا فتنا يهلو وقال يهلو دك سبات تفترة جزء تزاز خوينو ويز مزر له جزء حق المزرعة مالتي جزء تزاز خوينو سرعة خوينو حقة فترة خوينو كيدون جوي يمسنا الله مالتي صباح سنبت ندي حكي صباح سنبت ختمت أي طرف فكان إنسان قصر خوينا هندرف نخون خلينا ثواتيرنا صباح سنبت جن قصر خوينا وقت مسيا أي تحلف سلذي نخام أدم أقدمنا تزجاجنا لا نتازي طرف جزء خدمة مسألة أين فتحتنا أين نسأل مطوع مالتيه نصبح أدم أين بأس بزح جزء نصبح نبأسينا هنا بدنجتي مثلا نصبح نحن يتدالنا نبأسه نصل متون نرافع شو مالتي سلازم نقول جزء صباح كيتبأسنا تنقبله زي بالحساب يدلنا كله حد نجر ناتنا جزن نايز ما عملوا عدتات جزن نبود درو جزن معري على هذا جزء حسب تبلوت اللص تبي بقامة مرت راح مبلغ راح يكون نوريو لو نحن اختشعت شو منتنا نسوم اختشن سران شدش ولا حاجة سو أنا قليل مسؤولية ريان كنا قطعت رانا دحريت قالك خون يغلي نحن نقطر له قطعت رانا وين وصل زخانة نسوم قطر ونا يجري جروان قطعت رانا وين وصل زخانة خون يغلي كل جزء دحريتنا نحن كل جزء بس مساعدة راح تيخونيس أبدن جرجرين هذا حدا تكنولوجي قدامي جنريشن يبهل لما يتولد يبهل نحن أو خلاك وضح كله نصم نحن حدا صار سايخ وضح كله نصم نحن خلاي حمشاي وضح كله نصم نحن سالساي ويربع لمن تاي بتعمي سلسة شح عمت عدم زلوا وعدينا زلنا نجرجن بما أتي عدم زلوا ومعدتاتهم زلوا مستجزة ناتوجايو مستجزة حبيرهم ناتوجا سلز خدو نحنا ببدأ دحرق من سعب نصم دم كقدمنا يخدو مالتي إذا جزيخا بأقواو نايم تقام عدل مالتي كمان عبيت زنبرة عدتات انتهوا زنبرة عدتات شعو زنبرة بتشعو نايت انت زمن زنبرة معلي حزبون الله كاوز حشة معلي دم تقميت الله عدنا دم ناي قدم زنبرة معلي يلن حدش وني وصحنا نمنتاي جزانا قدميت نحنا نافي تحريت خمس لنا قاعدين أنا حدا دقزي قرمني نمنتاي بصحو قزي دقنا قاعدينا مرحتي دقي قاعديهم أوروبا يرؤيهم أمريكا عدسات يرؤيونيم إشياء عدسات يرؤيونيم إذن زنا أمريكا زنا أفريقيا عدسات وني رأي أو بعين خاطر ترؤي نجر كم يجي قديم النخيدو تزرع خي أمس إخام زرعوني كأنير تزرع خي أو زرع خي بملو مالتي سلذي أنا دردني جزينا كم متقام مسرت غيرنا أيو جزينا بأقوى سلذي تتقمنا لينا كعلم دحريت تعرفنا لنا إلى يزوسد كم عد مالتي سلذي جزء أبى عليه تريد الله أفتون قدي لهم من يوم إلى أتوكير سرح لهم سرحتي قدي ما سريح يوم تزخونس كوزم حزع عويته يوم ذا الله سرحت خالت معوض بيلي حاسم مالتي ترى كلتنا خلينا نقول كلنا صح سرحنا يوم سرحت بومدو ندحرج توقت تاي أبزي عدما يزي إذا حزة لنا بركة مرتدي زلين نير أبزي عدما يزي إذا حزة زلين صرح الله صرح دي زلين أبزي عدما يزي أبزي حزة الله هو ناي إيكونومي إتوت ناي جزائي وطبع إزي دي لدلين نير سلادي ترفن كساران كنصلح اللي يقبأ بهالي أنا ترفن كساران ناي 4 3 عامات ويد ما ناي 5 عامات عدما ترفو كندي زمن تقميته كندي جزء انفستيجير ترفو تاي كثيرا ده ويس أترفه أنا كل جزء دحريتنا أنا حسب وزي ما لازم دما
ግዜና በአግባቡ ስለ ዘይንጥቀም እዩ ግዜ ወሳኒ እዩ ግዜ ሃፍቲ እዩ ሰባት ብግዚኦም ተጠቂሞም እዮም ብግዚኦም ኣብ ዝዓለ ብርኪ በፂሖም ዘለው ኢለ ይኣምን ብጣዕሚ ንገርም ኩራትን ተኸታተልቲ ጠቢብ ሰሎሞን ሕዙ ክደግሞ በግዜ ለኩሉ ንኩሉ ግዜ እኒሄዎ ነይሩ እቲ ንኩሉ ግዜ እኒሄዎ ዝብል ሲ ከመይ ምስ ሳይንስ ላተሸንሸና ምስ ተመክሮ እናገጠማ ከም ዝመፃ ርኢና ኢና ኣነ ነተኸታተልኩ ንባዕለይ ዕድመይን ስርሕን እናወዳደርኩ ነይረ ከስበይን ክሰራይን እናስላሕኩ ነይረ ኩላትና ውስክ ንባዕልና ንፈትሽ ንባዕልና ንመረምር ይቀኒልና ዶክተር